یا مولا علی علیہ السلام، اللہم صل علی۔ سب کنوں پہلے دعا کرینداں مولائے کائنات بانیان مجالس دا تمام تر انتظام، اہتمام، نذر نیاز، پرخلوص کوشش اپݨی پاک بارگاہ اچ بطور عبادت قبول فرمائے۔ اوندے بعد تساں ساریاں دا ہی مقدس ذکر اچ شامل تھیوݨ، پڑھݨ آلیں دی پڑھائی، میں حقیر دی نوکری کریم کربلا اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ ہݨ تساں سارے اپݨی تے میݙی حاضری دی منظوری واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی۔ پاک ذکر دی قبولیت واسطے کھلے دل نال صلوات۔ اللہم صل علی جملہ مرحومین، مومنین، مومنات دے درجات دی بلندی واسطے بآواز بلند صلوات۔ اللہ۔ لاوارث مومنین دے درجات دی بلندی واسطے ایں کنوں زیادہ اچی صلوات۔ اللہم صل علی۔ اپݨی اور میݙیاں دعائیں دی قبولیت واسطے حلال مشکلات مولائے کائنات علی علیہ السلام دی ذات تے اچی صلوات۔ اللہم محمد و آل محمد۔ امام زمانہ علیہ السلام دی آمد اور سلامتی واسطے سر جھکا کے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پہلی گزارش ہے، میں اتھاں جتنی دیر نوکری ݙیساں، کوئی لفظ ایجھاں میݙی زبان تے نہ آسی جیندا مجلس نال تعلق نہیں۔ دعا فرمیسو۔ ݙوجھی ڳالھ اے ہے، ایں پاک منبر تے فقیر دی نیت نال حاضر تھینداں۔ فقیر واسطے نہ وقت ضروری ہے، نہ مجمع ضروری ہے، نہ سر ضروری ہے، نہ تعلیم یافتہ ہووݨ ضروری ہے۔ دنیا دے کہیں ملک اچ، کہیں ملک دے کہیں شہر اچ، کہیں شہر دے کہیں چوک تے اڄ تک فقیر کنے پچھا ہی کہیں نہیں پندا جو ودئیں تعلیم چوکھی ہے۔ بڑی مہربانی، بھلا سے وسدر۔ حیدر یا علی، یا علی، دعا کریسو بابا۔ میں گزارش کیتی ہے، دنیا دے کہیں ملک اچ، کہیں ملک دے کہیں شہر اچ، کہیں شہر دے کہیں چوک تے اڄ تک فقیر کنے پچھا ہی کہیں نہیں پندا جو ودئیں تعلیم چوکھی ہئی۔ جیویں فقیر واسطے تعلیم یافتہ ہووݨ ضروری نہیں، ایویں میݙے مولا علی علیہ السلام کوں حق دا امام منݨ واسطے بندے دا تعلیم یافتہ ہووݨ ضروری نہیں، حلالی ہووݨ ضروری ہے۔ یا علی، یا علی، بسم اللہ، مولا امان ݙیوے، وسدر، بڑی مہربانی، مالک رضا۔ میں ولا عرض کرنا، بسم اللہ۔ جیویں فقیر واسطے، حیدری، جیویں فقیر واسطے تعلیم یافتہ ہووݨ ضروری نہیں، ایویں میݙے مولا علی علیہ السلام کوں حق دا امام منݨ واسطے بندے دا تعلیم یافتہ ہووݨ ضروری نہیں، حلالی ہووݨ ضروری ہے۔ اڄ کل جیرھے شعبے کوں ݙیکھو چا، میڈیکل کوں صرف ݙیکھو چا، او ایں مقام تے پہنچ ڳئی ہے ڈاکٹری، ہک بندے دا خون ٻئے کوں لڳدا پئے۔ اگر کہیں خون ݙیوݨے یا اپݨا گروپ چیک کراوݨس، او ویسی جتھاں ونڄݨے، ہک قطرہ خون دا ݙیسی، کجھ وقت ٻاہسی، اوندے بعد او مشین بندے دی بݨی ہوئی ہے، جیڑھی اونکوں رزلٹ ݙیسی، تیݙا گروپ نیگیٹو ہے یا پازیٹو ہے۔ اتھاں نہ کہیں کوں شرک یاد آندا ہے، نہ بدعت یاد آندی ہے۔ آلہ بندے دا بݨیا ہوئے، پتہ نہیں بݨاوݨ والا مسلمان ہے یا کافر ہے۔ توجہ چاہنداں، میݙے اللہ نے 1400 سال پہلے ہک آلہ بݨائے جیندا ناں ہے علی، خون دے گروپ اوہی ݙسیندا ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، مالک طور تے راضی، پاک وارث راضی ہن۔ بسم اللہ، بسم اللہ، حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ حیدری۔ یا مولا علی علیہ السلام، میرے مولا نے، میرے اللہ نے ہک آلہ بݨائے جیندا ناں ہے علی۔ خون دے گروپ اوہی ݙسیندے۔ اڄ مجلس پا کے سبھائیں اپݨے نال دے کہیں مین چوک تے ونڄ کے میرے مولا دا ناں زور نال گھنی چا، منہ دے رنگ کنے خون the group نظر آ ویسی۔ مالک، بڑی مہربانی، بڑی مہربانی، بھلا تھیوے، مالک راضی ہووے۔ بس میں قطعہ عرض پیا کرینداں، دعا فرمیسو، میں گزارش پیا کرینداں، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چیک کریندے، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چیک کریندے، نہ چھاندار چھپر، نہ دھپ چیک کریندے۔ علی ہے او غمخوار اللہ دا آلہ جو بندے دی رت دے گروپ چیک کریندے۔ مالک، بڑی مہربانی، وسدا رہ، پاک وارث راضی ہن، بڑی مہربانی۔ ہک صلوات میرے مولا دی عظمت تے پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ علی ہے او غمخوار اللہ دا آلہ جو بندیں دی رت دے گروپ چیک کریندے۔ میں ٻیا میں قطعہ عرض پیا کرینداں، کلام مجید دی آیت، یوم ندعو کل اناس بامامہم۔ اللہ دا فرمان ہے، یوم ندعو کل اناس بامامہم، ہک ݙینہہ یا اوں ݙینہہ یا بروز محشر لوگیں کوں اپݨے اپݨے امام دے ناں نال ہکل ماری ویسی۔ ندا دا معنی سݙ اے، ہولاوݨ نہیں۔ جو چاہنداں، بندے اساکوں آہدن، میکوں آہدن، تہاکوں آہدن، ہمیشہ بھئی اے بندے مولا امام دی تعریف زیادہ کریندن، نبی دے کولوں نہیں ویندے، اللہ دے سونہے نہیں۔ توجہ ہے، امام دی تعریف زیادہ کریندن، نبی دے کولوں نہیں ویندے، اللہ دے سونہے نہیں۔ میں تساں اوں کوں گزارش کرینداں، تساں ݙسائے جیڑھا بندہ آکھے امام دی ڈھیر تعریف کریندے ہو، ہنائیں کنے پچھاں، آیت تاں کلام دی، اللہ کوں نبی دی عربی نہیں آندی۔ اگر حکم ݙیوے ہا تاں یوم ندعو کل اناس بنبیہم، ہیں لوکاں کوں اپݨے نبی دے ناں نال سݙیا ویسی تاں اساں، ساݙا ابا ہی منے ہا جو اللہ پیا آہدے۔ ہݨ توجہ چاہنداں، اللہ تعالیٰ نے اے آیت جو نازل کیتی ہے، اللہ کوں پتہ ہا اختلاف توحید تے نہیں تھیندا۔ اختلاف نبوت رسالت تے نہ تھیسی، اختلاف تھیسی امام تے۔ انہیں کوں خبردار کر ݙیواں جو امام ایجھاں چݨا ہے جیڑھا جنت دے در تائیں تے گھن ونڄے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، مولا راضی۔ حیدری، یا علی، یا علی۔ ہݨ میں آیت تلاوت کیتی ہے، قطعہ عرض کرینداں، میں گزارش پیا کرینداں، جے اڄ نہ جوڑے، صباحیں بݨائی ونڄ۔ جے اڄ نہ جوڑے، صباحیں بݨائی ونڄ، اتھائیں نہ چیکیں، اتھائیں بݨائی ونڄ۔ اتھائیں نہ چیکیں، اتھائیں نہ چیکیں، اتھائیں بݨائی ونڄ۔ جے کر جہنم دی بھا توں بچݨئی، امام جنت دے سائیں بݨائی ونڄ۔ نعرہ مریسو، نعرہ اچا، حیدری۔ یا علی، یا علی، بسم اللہ، مالک راضی، بڑی مہربانی۔ جے اڄ نہ جوڑے، صباحیں بݨائی ونڄ، اتھائیں نہ چیکیں، اتھائیں بݨائی ونڄ۔ جے کر جہنم دی بھا توں بچݨئی، امام جنت دے سائیں بݨائی ونڄ۔ تہائی چوتھائی نہیں، تہائی چوتھائی نہیں، تہائی چوتھائی نہیں، یکائیں کوں سݙیں۔ تہائی چوتھائی نہیں، یکائیں کوں سݙیں۔ جے سائیں نہ لبھنی، قصائیں کوں سݙیں۔ جے سائیں نہ لبھنی، قصائیں کوں سݙیں۔ جنہیں توں پچھدئیں علی دے بارے، قبر دے وچ وی انہائیں کوں سݙیں۔ یا علی، یا علی، یا علی، بڑی مہربانی مالک، بڑی مہربانی۔ نعرہ کٹھا مارو چا، پتہ نہیں ہݨے نال تھک ڳئے ہو تساں۔ حیدری۔ یا علی، یا علی، جنہیں توں پچھدئیں علی دے بارے، قبر دے وچ وی، قبر دے وچ وی، قبر دے وچ وی انہائیں کوں سݙیں۔ اے وعدہ ہے، وعدہ خلافی نہ ݙیساں۔ اے وعدہ ہے، وعدہ خلافی نہ ݙیساں، عقیدہ ولا دے منافی نہ ݙیساں۔ میں قاتل کوں پیو دا قتل بخش سڳداں، علی دے مخالف کوں معافی نہ ݙیساں۔ حیدری، یا علی، یا علی، بڑی مہربانی، مالک وسدے رہو۔ حیدری، یا علی، یا علی، مولا میں گزارش کیتی ہے، میں قاتل کوں پیو ہم جو آہدا کھڑاں۔ ہاں، توجہ چاہنداں۔ ہائے، میں قاتل کوں پیو دا قتل بخش سڳداں، علی دے مخالف کوں معافی نہ ݙیساں۔ اڄ کل علم دا دور ہے، بندہ کجھ پڑھے تاں بندے آہدن کتھاں لکھیا کھڑے؟ میں ذرا قطعہ کوئی ہک بند پڑھݨے فضائل دا، او قرآن وچ لکھیا کھڑے۔ 26واں سپارہ، 14واں رکوع۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قالت الأعراب آمنا، قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم۔ اے مختصر جیہاں آیتاں میں عرض کیتن، تلاوت کیتن۔ اللہ فرمیندے پاک نبی کوں، نزول قرآن جاری ہے، پاک نبی موجود ہے۔ قرآن اتردا پئے جیلے نبی موجود ہے۔ اللہ تعالیٰ پاک نبی کوں حکم ݙتے، قالت الأعراب آمنا، تہاݙے کول کجھ اعرابی آندن تے او آہدن اساں مومن ہیں۔ میں سمجھیندا ہامی بھئی اے نویں بیماری ہے، بندہ مومن ہوندا نہیں، او آہدے میں مومن ہاں۔ دیانتدار ہوندا نہیں، او آہدے میں دیانتدار ہاں۔ شریف ہوندا نہیں، او آہدے میں شریف ہاں۔ جیڑھے ویلے اے آیاتاں میکوں سمجھ اچ آئن، میکوں پتہ لڳے تاں پراݨی بیماری ہے، نبی دے ویلے ہئی۔ قالت الأعراب آمنا، کجھ اعرابی آندن تہاݙے کول تاں او آہدن اساں مومن ہیں۔ قل لم تؤمنوا، جتھاں لفظ قل استعمال تھئے، اللہ جیکوں پیغام ݙیوݨا ہا، جیندوں حکم پٹھݨا ہا، او ایں قابل نہ ہا جو اللہ ڈائریکٹ کلام فرماوے ہا۔ پاک نبی کوں حکم ݙتس، قل، انہیں کوں تساں آکھو مومن نہ سݙاؤ۔ ہاں، تساں آکھو انہیں کوں مومن نہ سݙاؤ، ولكن قولوا أسلمنا، لیکن مسلمان سݙاؤ۔ ہݨ قرآن آہدا پئے، پاک نبی دے کولوں آندن مسلمان ہن، مومن ہن نہ، اللہ روک ݙتے نہ سݙاؤ۔ ہݨ اتھائیں ذرا تھوڑی جہی ڳالھ چا سݨو، مسلمان ہن، پاک نبی دے کولوں حاضریاں ݙیندن، اللہ آہدے قل لم تؤمنوا، ایجھیں کوں تساں آکھو۔ قل لم تؤمنوا، بھاویں مسلمان ہن، بھاویں آند ویند گھتی کھڑن، اے مومن نہ سݙاون، مسلمان ہن۔ وجہ کیڑھی ہے؟ ولما يدخل الإيمان في قلوبكم، اللہ فرمیندے انہیں کوں آکھو اڄاں تہاݙے دلیں اچ ایمان داخل نہیں تھیا، مومن اڳے بݨ ڳئے ہو۔ توجہ چاہندا نہیں، آ جاؤ سر۔ حیدری۔ اے جیڑھا میں پڑھے، اردو دا ترجمہ پڑھے، مولا ماں دا لکھیا ہے، پڑھے میں سرائیکی دا ترجمہ ہے، مسیت بݨی نہیں، اندھے اڳے آ ڳئے نا۔ توجہ چاہندا، آیت اللہ کرسی میں سمجھائی کھڑا ہوساں، نہیں سمجھا سڳیا میری قسمت۔ توجہ چاہندا، ہر بندہ منیندا ہا، ہر بندہ منیندے، ہر بندہ منیسی سہی، لیکن اللہ دی شرط تے کوئی ہوسن۔ توجہ ہے تاں منہ نال تاں ہر کوئی آہدے۔ ہݨ اللہ تعالیٰ علیٰ کل شیء قدیر ہے، حکیم ہے۔ ٹھیک ہے، دل اتھاں کھڑے، ایں کنے اتوں منہ ہے، ایں کنے اتوں اکھیں ہن، ایں کنے اتوں تے 5 کلو دا کوپر ہے، جتھاں علی کوں چاہ نہیں وی ݙتی۔ توجہ نہیں آہدے حسین، توجہ چاہندا۔ اللہ اے آخری دا کیوں آکھے؟ یعنی دماغ ہی سوچیندے ہن جو کل ایمان پاک نبی آکھی تے کھڑن۔ منہ نال ہی منیندے ہن، اکھیں نال ہی ݙیہدے ہن، انتے نہ ونڄݨ دے تاں اللہ فرمائے، قل لم تؤمنوا، ایجھیں کوں تساں آکھو۔ قطعہ عرض پیا کرنا، بس اتھاں جیتی آسی نا، او بالکل ذاکر ادیب، اے ملتان دا مجمع ہے، میں ہک اݨ پڑھ جیہاں فقیر جٹ بندہ، توجہ چاہندا، میں گزارش کیتی ہے، منہ نال تاں منݨ تے نہیں ملدا، حب ہاں تائیں ٹور علی ملسی۔ وسدے رہو، دعا کریسو انشاءاللہ۔ ہاں، بڑی مہربانی، مار۔ نعرہ کٹھے مارو، حیدری۔ یا علی، یا علی۔ منہ نال تاں منݨ تے نہیں ملدا، منہ نال تاں منݨ تے نہیں ملدا، حب ہاں تائیں ٹور علی ملسی۔ ول کیا کرݨے؟ مل تل تائیں دل دے برتن دی اکھ نال اکور علی ملسی۔ وسدے رہو، وسدے رہو، مالک بڑی مہربانی۔ حیدری۔ دعا فرمیسو مالک را جو میں گزارش کیتی ہے، منہ نال تاں منݨ تے نہیں ملدا، حب ہاں تائیں ٹور علی ملسی، مل تل تائیں دل دے برتن دی اکھ نال اکور علی ملسی۔ ایویں اتلے ہاؤں نہیں کم چلدا، تہہ دل و سور علی ملسی۔ غمخوار زمین دی ڳالھ نہ کر، اوندا عرش پھلور علی ملسی۔ ہاں، بڑی مولا راوے، بڑی مہربانی، بڑی مہربانی، مالک را وسدے رہو۔ ہاں، ایویں اتلے ہاؤں نہیں کم چلدا، تہہ دل و سور علی ملسی۔ غمخوار زمین دی ڳالھ نہ کر، اوندا عرش پھلور، اوندا عرش پھلور علی ملسی۔ میں منظر ݙیکھ کے میں ہک مسدس پڑھدا ہوں، اوندے بعد تھوڑی جی میرے معمول ہے جو مولا جیندے ناں تے اساں اٹھݨے، انہاں دے حضور حاضری لویساں۔ ہک مسدس، ہک بند عرض پیا کرنا، علی او سائبان ہے، اے ایہو صاحبان ہے جیڑھا اتے کھڑے، اے اتنا لمبا ہے جو ملتان والے کنے ڈھیر ہے اڄاں۔ اے میکوں سمجھ نہیں جی، ملتان والے مولا دی مجلس کوں عام نہیں سمجھیندے۔ ایہو صاحبان کمشنری دے شہر کنے ودھ ہے۔ مولا دی وسعت پیا ݙسینداں، ہݨ دعا کریسو۔ علی او صاحبان ہے، بھلیا نہیں کھڑا۔ علی او صاحبان ہے، جیندے تلے جہان ہے۔ وسدے رہو مالک تر، بڑی مہربانی۔ علی او صاحبان ہے، علی او صاحبان ہے، جیندے تلے جہان ہے۔ علی او صاحبان ہے، جیندے تلے جہان ہے، ٻیا جتھوں دا خان ہے، او من علیہا فان ہے۔ ٻیا جتھوں دا خان ہے، او من علیہا فان ہے، خدا دا جتھ مکان ہے، علی دا اتھ نشان ہے۔ خدا دا جتھ مکان ہے، علی دا اتھ نشان ہے۔ مسجد تاں اللہ دا گھر ہے، بندے آکھسن اتھاں مولا علی دا کتھاں ہے نا؟ نشان کتھاں ہے؟ توجہ چاہنداں۔ خدا دا جتھ مکان ہے، علی دا اتھ نشان ہے۔ مسیت ونڄے تاں نماز ہے، قرآن ہے، حدیث ہے، اذان ہے، توڑے جو لا مکان ہے، نبی جتھاں مہمان ہے، اتھاں اے میزبان ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ توڑے جو میزبان ہے، نبی جتھاں مہمان ہے، اتھاں اے میزبان ہے۔ خدا جیکوں ہے شاہی ݙتی، تائیں اوندی نہیں گواہی ݙتی۔ خدا جیکوں ہے شاہی ݙتی، خدا جیکوں ہے شاہی ݙتی، تائیں اوندی نہیں گواہی ݙتی۔ سائیں میں قطعہ تاں پراݨے، میں عرض کرینداں، دعا چا فرمیسو۔ میں گزارش پیا کرینداں، بار جتنے گناہیں دے ہن چائی وداں، کہیں کوں آکھیم کݙاہیں میکوں ساہی چا ݙے۔ بار جتنے گناہیں دے ہن چائی وداں، کہیں کوں آکھیم کݙاہیں میکوں ساہی چا ݙے، یا کݙاہیں کہیں کوں آکھیم گناہ گھن میݙے، توں میکوں اپݨی بے گناہی چا ݙے۔ یا کݙاہیں کہیں کوں آکھیم گناہ گھن میݙے، توں میکوں اپݨی بے گناہی چا ݙے۔ گناہ ہلکی شے ہن، کہیں کوں ݙیندا نمی۔ ہلکی شے بندے ایمان ڳال کے کڈھ چھوڑیندن، وپاری جانور، کوئی دکاندار ایویں ملا شلا کر کے ہلکی شے کوں ویچ ویسن۔ میں قابو آں، کیوں قابو آں؟ اوں جو آکھے اساں ہیں محمد یکے۔ توجہ چاہنداں نیاز حسین، اوں جو آکھے اساں ہیں محمد یکے، ہن اول وسط آخر یکے، ہکا شے۔ وے ایں حدیث اچ علی ہک محمد وی ہے، توں محمد سمجھ کے گواہی چا ݙے۔ وسدے رہ، پاک وارث مولا راضی، بڑی مہربانی، بڑی مہربانی، پاک وارث راضی۔ حیدری۔ ایں حدیث اچ علی ہک محمد وی ہے، توں محمد سمجھ کے، توں محمد سمجھ کے گواہی چا ݙے۔ قطعہ عرض پیا کرینداں، دعا کریسو، نواں ہے تے بھاویں پراݨا لڳا ہوئے۔ مولا دی ڈیوٹی شروع پیا کرینداں۔ تساں چنڳی طرح تے ڄاݨدے ہو، ٻہوں سارے لوک ایویں بھڄدے ہن تے ایویں ولا پچھوں تے بھڄدے ڳئے، نہ جنبے بھڄسن، جڑدے کھڑن۔ مولا دے در تے آ کے ٻہوں سارے لوک ول ڳئے، اڄاں ٻئے ہی ویسن۔ حیران نہ تھیویں، ٻئے آسن ہی سہی۔ توجہ نیاز، بالکل ایہا ڳالھ کریندا پیاں میں۔ میں گزارش کیتی ہے، نواں ہے تے بھاویں پراݨا لڳا ہوئے، دیوانے دی دھن تے سیاݨا لڳا ہوئے۔ دیوانے دی دھن تے سیاݨا لڳا ہوئے۔ او کیوں آئے، اے کیوں ڳئے، نہ ݙر صاف ݙس ݙے، امام زمانہ دا چھاݨا لڳا ہوئے۔ حیدری، یا علی، یا علی۔ امام، ہک صلوات پڑھو، جے تئیں سائیں تشریف گھن آون تاں میں مختصر کراں، دعا کریسو۔ بابا راضی تھیسو، بسم اللہ۔ بس میں ݙو قطعے عرض کرینداں، مولا دی عظمت ہے۔ حیدری، یا علی، یا علی۔ مالک راضی نے، گزارش پیا کرینداں۔ اے تول وچ تہوں وداں، دعا فرمیسو، تول وچ تہوں وداں، کیوں جو ناپیا ہویاں۔ حق دے کاغذ تے پھل وانگ چھاپیا ہویاں۔ کیا کریسن زمانے دے ضدی میݙا، میں امام زمانہ دا تھاپیا ہویاں۔ حیدری۔ ہک قطعہ ٻیا، آقا دی خدمت وچ ہک دعا دا بند، اوندے بعد تھوڑا جیہا مصائب ذکر۔ امام حق دا ظہور تھیسی، انشاءاللہ تھیسی۔ وت کیا تھیسی؟ تبدیلی کیڑھی آسی؟ توجہ چاہنداں۔ امام حق دا ظہور تھیسی، فتور دلیں دا دور تھیسی۔ فتور دلیں دا دور تھیسی، کنہائیں دے گھر اچ بہشت جیندیں، کنہائیں دا جگرا تنور تھیسی۔ حیدری، کنہائیں دے گھر اچ بہشت جیندیں، کنہائیں دا جگرا تنور تھیسی۔ دشمن تاں ہو ازل کنوں آب و طعام دے۔ معنی میکوں آندے نہیں؟ توجہ چاہنداں۔ دشمن تاں ہو ازل کنوں آب و طعام دے، ݙسو تاں سہی جو کون ہن مخلص امام دے۔ ݙسو تاں سہی جو کون ہن، یا علی، ݙسو تاں سہی جو کون ہن مخلص امام دے۔ مولا دے انتظار وچ نصرت دے واسطے، غازی دی تیغ ہݨ وی ہے ٻاہروں نیام دے۔ بڑی مہربانی، بڑا مولا حیدری۔ یا علی، یا علی۔ پاک وارث راضی ہوون۔ دعا ہک منگدا رہنداں، اوویں بنیاد انہاں دی جعفر زمان سائیں جمن شال رکھی ہئی، کجھ لائناں انہاں دے غلام پڑھدن، یا صاحب زمان، ہر دم ہووے امان، لکھ ناویں تھیوے خاندان۔ او میں پڑھاں؟ اچھا، ہک صلوات پڑھو بھلا۔ اللہم صل علی، انہاں دا حکم ہے، او بند عرض پیا کرنا، میں گزارش پیا کرنا، رخ ریزے کر، رخ ریزے کر میدان بݨا، بھاویں پوہ کوں پتر کے ساوݨ کر۔ اوں ہستی کوں عرض پیا کرنا جیڑھا سب کجھ کر سڳدن، اپݨے مالک، اپݨے وقت دے حجت کوں عرض پیا کرنا، رخ ریزے کر میدان بݨا، بھاویں پوہ کوں پتر کے ساوݨ کر۔ ہر زندہ ظرف دی حسرت ہے، ہݨ جتھائیں ہائیں بس آوݨ کر۔ وسدے رہو، بڑی مہربانی۔ حیدری، یا علی، یا علی، بسم اللہ، مالک راضی ہووے۔ میں عرض کیتے، ہر زندہ ظرف دی حسرت ہے، ہݨ جتھائیں ہائیں بس آوݨ کر۔ درخواست کیتی ہے مولا کوں جلدی آؤ۔ ویسے العجل آکھݨ تے مولا کوں کجھ تھوڑا جیہاں ایویں بوجھ لڳدا ہے۔ میں جو اتھاں پڑھدا کھڑا نا، میکوں جلدی کر تاں آکھسو، جݙاں میں اپݨے ودھ کنے دانستہ طور تے اڳوں تے تھیساں۔ جیڑھا سکدا ٻیٹھے، رت روندا ٻیٹھے۔ ہاں۔ انہاں کوں آکھو، انہاں کنے پچھے وے جو کیوں نہیں آندے۔ انہاں دے دل دا درد دا کہیں کوں پتہ ہے؟ اساں جو آکھوں العجل جلدی کرو، یعنی کیا نعوذ باللہ من ذالک ڄاݨ ٻجھ کے دیر کیتی ٻیٹھن؟ او تاں انتظار اچ ہن اور اساں انہاں دی انتظار دے، ایویں آکھوں، اساں ہی مجرم ہیں۔ اساں ہی مجرم ہیں۔ کیوں ہیں؟ لش پش ختم کر خان جی، مولا دی آمد نال ہے۔ لش پش ختم کر خان جی، مولا دی آمد نال ہے۔ دل دی تسلی واسطے ایں سال نہیں ٻئے سال ہے۔ دل دی تسلی واسطے، ہݨ توجہ چاہنداں، پہلا سبب تاخیر دا رب نہیں، اساں خود آپ ہیں۔ منہ تے ہے مولا ٻارہواں، دل دی طلب زر مال ہے۔ ہاں۔ حیدری، یا علی، یا علی۔ اساں تاخیر دے ذمہ وار ہیں اور اپݨے آپ کوں ذرا سنبھال سڳسی، ٹھیک ہے، نہیں تاں کئی ویلے اذان آسی، توبہ دے دروازے بند ہوسن۔ دعا کریسو، میں مولا کوں درخواست کیتی ہے بھئی ہر زندہ ظرف دی خواہش ہے، جتھاں ہاؤ آؤ۔ ولا ݙٹھم، او تاں کریم ہن۔ انہیں کوں کرم دی موج اچ آ ونڄن تاں آ ویسن۔ میں جو گزارش کھڑا کرنا، دعوت کھڑا ݙینا، آؤ۔ بندے جا ترائے چاہیے، کم از کم ترائے۔ ہک بندے دا گھر ہے، اوہی مولا دا ہے۔ میݙا گھر مولا دا ہے، کہیں دا ہے نہیں۔ اگر کوئی چونک ہے تاں اوہی مولا دی ہے۔ تریجھی جاہ بھاویں گھر کائے نہیں، بھاویں چونک نہیں، تے اے جاہ ہر کہیں دی ہے۔ میں اپݨا دل ہی ݙٹھے، اپݨا گھر ہی ݙٹھے، میں ݙٹھے میݙی کوئی جاہ مولا دے شایان شان نہیں۔ توجہ چاہنداں۔ آکھی کھڑا ہم جو تشریف گھن آؤ، ولا درخواست کیتی ہم، ساݙیاں جہیں تیݙے جلوے نہ جھلن متاں کہیں قلندر دی قسمت دے طور اچ تاں آ۔ وسدا رہیں، بڑی مہربانی۔ ساݙیاں جہیں تیݙے جلوے نہ جھلن متاں کہیں قلندر دی قسمت دے طور اچ تاں آ۔ اساں خوش ہیں اتھائیں جتھاں توں خوش وسیں، جیڑھی جاہ چنڳی لڳی ظہور اچ تاں آ۔ مالک راضی، بڑی مہربانی، بھلا تھیوے، جیڑھی جا چنڳی لڳی۔ سائیں دا حکم ہے، ہکو بند عرض کرینداں، اپݨے آوݨ دا ویلا تساں چا ݙساؤ۔ کیا خبر ہے اساں کیا توں کیا کر سٹوں۔ بندے دی حسرت تاں ہے، ساکوں پتہ جو نہیں کݙاں تشریف گھن آسن۔ وقت دا تعین ہے کائنا، جیڑھا کریسی اوندی کجھ سزا ہی ہے۔ عرض پیا کرینداں، اپݨے آوݨ دا ویلا تساں چا ݙساؤ۔ کیا خبر ہے اساں کیا توں کیا کر سٹوں۔ بندے دے کول ݙو طاقتاں ہن، ہک دل ہے، ہک دماغ ہے۔ میݙے عقیدے دی لغات وچ دل ملنگ ہے، دماغ ملاں ہے۔ ایں ہمیشہ بندے کوں ولے ݙتن تے توجہ چاہنداں۔ کیا توں کیا کر سٹوں؟ دل آکھے دماغ کوں، تیݙی کیا لیاقت ہے جو اللہ دی حجت کوں آہدیں توں، جو میں کیا توں کیا کرساں، تیݙے کولوں ہے کیا؟ ہݨ توجہ چاہنداں، دماغ دل کوں آکھے تیݙے کولوں ہے کیا؟ توجہ چاہنداں۔ اوں آکھے میݙے کولوں ٻی کشے نہیں توڑے، ݙو ٻہاریاں تاں پپلیں جا ہر وقت ہن، اوندے آوݨ دے رستے صفا کر سٹوں۔ واہ، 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 بڑی مہربانی، ہاں۔ مالک تو بڑی مہربانی، بڑی مہربانی، ہاں۔ توجہ چاہنداں، میں گزارش کیتی ہے، اپݨے آوݨ دا ویلا تساں چا ݙساؤ۔ کیا خبر ہے اساں کیا توں کیا کر سٹوں؟ ݙو، مولا کہیں کنے پچھݨے جو تیں کیا کیتے؟ نیت کر صرف۔ کال کڑچھی تیرا پاݨی چا ڳئی ہے چوکھا۔ چنج اچ پا ڳئی ہے پاݨی دا قطرہ۔ اللہ اوندا ناں قرآن چ لکھے، چنڳے لفظ اچ یاد کیتے سی، توں گھوٹی بھری ونڄے تے کال کڑچھی کنے بیلا پیا ودیں توں۔ اللہ دے خلیفۃ اللہ دا منݨ والا تھی کے توں آہدیں میکوں جنت ݙے، جنت تاں اتھائیں ہے جتھاں توں ٻیٹھیں۔ ہاں۔ جنت اتھائیں ہے جتھاں توں ٻیٹھیں، جنت توں کیا کریسیں میکوں ݙس۔ مولا دا سونہاں نہ ہوویں، جنت پہلے ویسیں سہی۔ شاہ صاحب اگر میکوں اجازت ݙیندے تاں میں سہی کہ پنج چھی لینا نہیں پڑھدا۔ اتھائیں میں ݙسینداں جو جنت کیویں۔ دعا کریسو چا، ہکو در دو عالم وچ ہے، جو کجھ منگن گدا گھن ویندن۔ گدا گھن ویندن۔ اے ساکوں آہدے، میں جئیں بندے کوں آہدے، پتر کائنی، غریب ہاں، بیمار ہاں، زواری تے ونڄݨے، میں جئیں کوں آہدے، اے ولا دوئی پوریاں نہیں تھیاں تاں ولا منگویندے کیوں؟ او تھیاں تاں اتھائیں ہن۔ اے گیلانی جو ہا، جیڑھا تہاݙا صدر ہا، بھاویں وزیر اعظم ہا، اوں کوئی آکھیا ہوئے، چاہ پی تے میݙا پتر کائنی۔ تہاکوں اے پتہ لڳ جو گیلانی نہیں، حسین ݙیندے، اتھاں ساہ جھݨ ڳئی۔ ملدی تاں حسین دے لنگر اچوں۔ توجہ چاہنداں، میں گزارش کیتی ہے، ہکو در دو عالم وچ ہے، جو کجھ منگن گدا گھن ویندن، دولت مال متاع اولاداں شاہی شان عطا گھن ویندن۔ دولت مال متاع اولاداں شاہی شان عطا گھن ویندن، زندہ ظرف حیا حق پردہ غیرت مند وفا گھن ویندن۔ زندہ ظرف حیا حق پردہ غیرت مند وفا گھن ویندن۔ اڄاں ای پچھدئیں ذکر حسین اچ آوݨ والے کیا گھن ویندن۔ تھوڑا جیہاں دعا کریسو چا، اڄاں ای پچھدئیں ذکر حسین اچ آوݨ والے کیا گھن ویندن۔ اے جتنی جاہ مل ٻہندن ذکر اچ خلد اچ اتنی جاہ گھن ویندن۔ بڑی مہربانی، بڑی مہربانی، مالک راضی نے۔ جتنی جاہ مل ٻہندن ذکر اچ، جتنی جاہ مل ٻہندن ذکر اچ، خلد اچ اتنی جاہ گھن ویندن۔ جاہ تھوڑی ہے، مولا حسین علیہ السلام کریم ٻہوں وݙا ہے۔ اے جاہ تاں ایہا ہے جیڑھی تساں ٻیٹھے ہو، میں ٻیٹھا، جاہ تھوڑی ہے، بندہ سدھا ہی نہ تھی سڳدی، اگر ایہا ہوئی تاں۔ ایہا جاہ ہݨ ودھدی کیویں ہے؟ جتنی جاہ مل ٻہندن ذکر اچ، خلد اچ اتنی جاہ گھن ویندن۔ ٹکڑا ٹکڑا پندیں پندیں گھر جتنی رقبہ گھن ویندن۔ وسدے رہو۔ حیدری، ہک مجلس اچ، ٻی مجلس اچ، ٻی تائیں کوئی ہک مجلس سݨیے۔ حیدری۔ ٹکڑا ٹکڑا پندیں پندیں گھر جتنی رقبہ گھن ویندن۔ کئی لوک اتھائیں سوچیندے ٻیٹھے ہن، ݙیکھ ہݨ نواں آ ڳئے شاعر بھئی، اے جنت ہے، اتھائیں گھن ملدی ہے۔ توجہ چاہنداں، توں اتھائیں سوچ، میں ذرا اڳوں تے وینداں۔ ہاں۔ توجہ چاہنداں، ولا پچھیں سہی جو پڑھݨ والا کوڑ مار ڳئے کہ نہ سچ ہے۔ گھر جتنی رقبہ گھن ویندن، حکمت ݙیکھ حسین دے در دی، ملک بیمار دوا گھن ویندن۔ وسدا رہیں، بھلا تھیا۔ حیدری۔ یا علی، یا علی، اڄاں ہی دوا استعمال کیتم۔ ݙو لائناں بچیاں کھڑن، محسوس نہ فرمیسو۔ حکمت ݙیکھ حسین دے در دی، ملک بیمار دوا گھن ویندن۔ ملک بیمار دوا گھن ویندن، صرف دوا ٻہوں جائیں تے ملدن۔ اتھ آئے نال شفا گھن ویندن۔ اتھ آئے نال شفا گھن ویندن۔ اے چب کے آندن، اُݙ کے ویندن۔ چب کے آندن، اُݙ کے ویندن۔ اے خیرات بھلا کوئی کم ہائی؟ ہتھ نہیں لایا شاہ فطرس کوں، پینگھا مس تھئے مرض ختم ہائی۔ بس تیرا بھلا تھیوے۔ ہک دا ہک بند پڑھداں بابا۔ جناب مختیار آزاد تھئے۔ اے اہالیان علم دی ڳالھ ہے جو جناب مختیار آزاد تھئے۔ میݙا جیڑھا عقیدہ ہے جناب مختیار مولا حسین علیہ السلام دے قاتلیں کنے انتقام گھنݨ the course مکمل کر کے اپݨی یونیورسٹی چوں سند گھن کے ٻاہر آئے۔ بس۔ قاتلین حسین علیہ السلام کنے انتقام گھنݨ the course مکمل کر کے سند گھن کے اپݨی یونیورسٹی ٻاہر آئے۔ مومنین کوں پتہ ہا جو مختیار آندا پئے۔ کجھ لوگ اتھائیں کٹھے تھی ڳئے نے، گھر توں ٹرے، ٻیا ہک جلوس ہے، ذرا انہاں دے مضافات چوں آ کے اوں محلے کٹھا تھئے، جتھاں حبیب ابن مظاہر دا تے مختیار دا گھر ہے، کوفہ اچ۔ اے ݙوہیں جلوس ٹردے پئے ہن۔ او پہلا جلوس مختیار آلا اڳوں تے آ ڳئے۔ ایں جلوس چوں جیڑھا محلے چوں ٹرے، اتھاں او ہے تے بھاویں اے جلوس ہے، بزرگ ہن، ٻچے ہن، پردہ دار ہن، مستورات ہن، ضعیف ہن۔ اوندے اچ ماتم آندے کریندے ہن، ایندے اچ ایں جلوس اچوں ہک بی بی ہے، جیڑھی کجھ قدم اڳوں تے تھی کے ہکل ماریس، مختیار بھرا، میں کنے تیݙی امانت ہے، جا اپݨی امانت وصول کر۔ او بی بی پتھریں دا ماتم آندی کریندی ہئی، چہرہ خون و خون ہا، خون لباس تے ڈھاندا پیا ہا۔ بی بی ونڄ کے زمین تے جھݨی ہے۔ مختیار اوندے کولوں ڳئے، ݙٹھے سی، غور نال ݙٹھے سے، سنڄاݨ نہیں سڳیا جو اے جو میکوں بھرا آہدی ہے، میݙی کیڑھی بھیݨ ہے۔ پچھے سی، میں اپݨی امانت وصول کرینداں، تیں جو میکوں بھرا سݙیے، توں میݙی کیڑھی بھیݨ ہیں؟ او بی بی ویݨ کر کے آہدی ہے، میݙا ناں عاتکہ ہے، میں حبیب ابن مظاہر دی دھی ہاں، میݙے کولوں کݙوکڑی تیݙی امانت ودی ہے، اپݨی وصول کر۔ تیݙی امانت ودی ہے، وصول کر۔ اے مختیار آہدے، میکوں ݙے۔ او آہدی ہے، ݙیوݨی ہووے ہا تاں میں اتھائیں ݙے آواں ہا جتھاں توں ہاویں۔ اے او امانت ہے، میݙے نال ڄلسیں توں ݙیکھسیں۔ اے بی بی پچھوں ہے، ایویں گھر دے وچ داخل تھئن، دعا کریسو۔ اے جیویں ڳلی دے وچ ایݙو در ہووے نا، پر او ہک ݙیڑھی دی دیوار ہوندی ہے، جو ڳلی آلے دی دید نہ پووے۔ او بی بی در دے اندروں داخل تھئی ہے، او ݙیڑھی آلی دیوار اچ اتے ایویں ہک کپڑا ٹنگیا کھڑا ہا۔ او بی بی او کپڑا ہٹائے تے مختیار کوں آکھیس، اے تیݙی امانت ہے، ݙیکھ گھن۔ وسدا رہیں۔ مختیار غور نال ݙٹھے، او ویݨ کر کے آہدے، اے تاں سکا ہویا خون ہے، امانت تاں نہیں۔ او آہدی، میں تیکوں کیا آکھے جو خون نہیں؟ اے مختیار پچھے، اے کہیں دا ہے؟ بند پیا پڑھداں، جیڑھا او بی بی جواب ݙتے جو او خون کہیں دا ہا، او رو کے آہدی ہے، جیڑھی سکی ہوئی رت دیوار تے ہے، مظلوم دی بھیݨ دا خون ہے۔ وسدا رہیں، پاک بی بی راضی ہو۔ جیڑھی سکی ہوئی رت دیوار تے ہے، جیڑھی سکی ہوئی رت دیوار تے ہے، مظلوم دی بھیݨ دا خون ہے۔ مظلوم دی بھیݨ دا خون ہے۔ مختیار آہدے، میݙی آقا زادی اتنی اوکھی ڳئی ہے۔ او بی بی آہدی ہے، ہتھ الٹے بند ہن بی بیاں دے، ہائی زخمی ہر خاتون ہے۔ ہتھ الٹے بند ہن بی بیاں دے، ہائی زخمی ہر خاتون ہے۔ مختیار پچھے، میݙے جو ݙو مالک نال ہن، سردار جو قافلے دے نال ہن، او نال کائنن؟ بی بی آہدی ہن، وت او کجھ نہیں کر سڳے۔ او بی بی آہدی، میکوں روا نہ، جیویں او آئے نا، اللہ کرے کوئی نہ آوے۔ دعا کریسو۔ بی بی آہدی ہے، جیڑھے ݙو سالار ہن قافلے دے، پیو پتر دا انج مضمون ہے۔ نن پتر دے پیر زمین تے ٹکدے، ہائی کمر بیمار دی نون ہے۔ لعنت اللہ علی الظالمین۔